Alo. Nalek hal bî. Erê wala xebera em. Pireka ke bi jwar helal bî. Berdê ya goverdê helal ne. Elhamdülillah. Wê sabır çav. Elhamdülillah. انت انت شو اسمه؟ ليلى ايه آه، دي كشكي كشاكي تمكي ايه قيمة خمي قيمة خميني عم تقول لك عندك سيارة. تمكي نقول ما تمكي تك من اياه بيعطيك من اياه تمكي بيجي بعد خبي بزين بزين حمزاكم حمزة بيجي بعد خبي بيجي بزين حمزاكم بيجي جا خبي بزين حمزاكم يعني نختار تشبي نختار تشبي جي بعد جاتا عم عبدنا حير ابن خانه شما تو بازم مگه بيجي بازي بقول فقير عندك قال بازم قال نينا ايه بنت بيجن بما بازي عم ونا بازي عندك قال لك نينا ابن خانه شما تو يا و خدای من زنه شغل جنین برام فقر و دستان بویا. یا بنا جو فقر و کرما خواد خصوصی فقر. لا لا والله ثمي يعني منا. خلاص. خلاص انا خلاص خلاص. هيك تشتغل هيك تشتغل. يا خبر قلت مش قلت ده. وقع خبر قلتها. انا ايش قلت قلت مين قلت مين. ما بقول هذا.